مساكم الله بالخير والسعادة والرضا والنعيم. الليلة معي قصيدة والتي بعنوان فرصة عمر، والذي قلت فيها: مرت سنة من بعد ما مرت مرور العابرين، كم راحوا فيها من أحب وكم فقدنا في الزمن. راحوا الذي كانوا حزام الظهر في شدة ولين، راحوا الذي كانوا حبايبنا وكانوا كالوطن. يا حسرة الكبدة على من قد رحل بين السنين اللي على ذكرها حن، والدمع لا فوق الوجن اللي إذا شفتها أشوف الدهر في واقع مبين، وإن غاب الأنس في قلبي وروحي والبدن. يا رحلة العمر الذي فرصة وحظي فيه ثمين، فيها دروس لكن لابد في الحياة تدفع ثمن. مهما تراعي نفسك اللي في الزمن تشكل حنين، لا تسأل الدهر الذي خلاك تعوف معشوق فن. أسمع صدى نفسك بين الدهر لا تشكل أنين. لا يمكن أنك في الحياة تلقى على قلبك أحن، لا يمكن أنك في الحياة تلقى على قلبك أحن. سلامتكم، الشاعر سليمان سالم عبد الوهاب.